بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. إخوتي في الله، أخذنا سابقا دروسا فيما تتعلق بالحجاب. Previously we took lessons concerning الحجاب وأمر حجاب يهم الرجال والنساء. The issue concerning the hijab is something that concerns the men and the women. Allah subhanahu wa ta'ala ذكر في كتابه الكريم وهو يصف نساء أهل الجنة أنهن محجوبة من الأيدي ومن الأعين. Allah subhanahu wa ta'ala mentioned in his noble book describing the women of Jannah, but he mentioned that they're maknuna, that they're covered, masuna, protected, masuna min al-a'yun, wa masuna min al-aydi, wa hakadha yakun al-hijab al-shar'i. Wa yakulu rabbuna subhanahu wa ta'ala, wa indahum qasirat al-tarfi'in, and they have wives that are qasirat al-tarf, ay nisa'un qasiratun, La yanzurna illa ila azwajihinna. Their wives, they don't look at anything except their husbands. Allah says after that, ka'annahunna baydun maknun, mastur, masoon, bayd, ay mahfuz min al-aydi, la tankasir, fa hiya tankasir bisuhula. Na'am. Wa fi ayatin ukhra yaqulu rabbuna subhanahu wa ta'ala, wa hurun 'ayn كأمثال اللؤلؤ المكنون أو البيض المكنون الآن لؤلؤ المكنون ولؤلؤ pearl a diamond لها نفاسة نعم فهي مستورة وهي مصونة من الأعين نعم وهكذا المرأة في الدنيا واليوم نريد أن ننظر إلى معنى الحجاب لغة الحجاب لغة بمعنى المنع والستر بمعنى المنع والستر وجاء أحاديث ترى هذا المعنى جاء في الصحيحين من حديث جابر عفوا من حديث جرير قال ما حجبني النبي صلى الله عليه وسلم منذ أسلمت ولا رآني إلا تبسم ما معنى وهذا الرجل هذا جرير ما حجبني رسول الله صلى الله عليه وسلم أي ما منعني من الدخول عليه في وقت من الأوقات حجب بمعنى منع نعم وكذلك جاء في ذكر مناقب عبد الله بن مسعود قال أبو موسى رضي الله عنه قدمت أنا وأخي من اليمن فكنا حينا ما نرى ابن مسعود وأمه إلا من أهل البيت لكثرة دخولهن ولزومهم له وقبل هذا ما ترجمنا هذا الحديث ابن جرير says the Prophet صلى الله عليه وسلم didn't prevent me and he used this word حجبني حجب from the word hijab he didn't prevent me from entering upon him anytime I come to his house He allows me to enter. فَحَجَبَ بِمَعْنَى مَنَعَ To prevent. He said the Prophet, مَا حَجَبَنِي He didn't prevent me at any time. And if he ever saw me, he smiled at me. In this other hadith, Abu Musa says, when he came to Yemen, كَانَ يَرَى حِينًا He used to, كَانَ يَظُنُّ أَنَّ إِبْنَ مَسْعُودًا وَأُمَّهُ إلا من أهل بيت رسول الله صلى الله عليه وسلم لكثرة دخولهم ولزومهم له. He's talking about Ibn Mas'ud and he's saying that we thought that he was from the Prophet's family. We thought he was from the Prophet's family because he entered upon him so much. في رواية أخرى وبل في حديث أخرى حديث آخر قال كان إذا كان وإن كان يؤذن له وحجبنا يؤذن له وحجبنا أي منعنا نعم ابن مسعود it was a permitted for him to go into the prophet's house وحجبنا and the rest of us we were prevented فهناك يا إخوتي في الله
هناك حجاب عام، هناك حجاب عام، حجاب للرجال وحجاب للنساء وحجاب للصغار، كل واحد يحفظ حجابه. نعم، النبي صلى الله عليه وسلم قال في حديث جاء من طريق حكيم بن حزام، حكيم بهز بن حكيم، عن أبيه عن جدي، قلت يا رسول الله عوراتنا ما نأتي منها وما نظر، أي عوراتنا ماذا نستر منها وماذا نترك مفتوحة من عوراتنا، هو الرجل، فالرجل له عورة تستر. نعم، he's saying, oh, Messenger of Allah, auratuna, our private ears. What is it that we can show from it? And what is it that we have to cover from it? فقال النبي صلى الله عليه وسلم احفظ عورتك أي كله. Protect your private parts, all of it. إلا من زوجتك أو من ما ملكت يمينك. He said, except from your wife or what your right hand possesses, meaning a slave. قلت يا رسول الله أرأيت إن كان القوم بعضهم في بعض، أي رجال مع بعض، تحتاج تغير شيئا أنتم مع بعض. Oh Rasulullah, Messenger of Allah, tell me, what if the men are amongst themselves? They're all in the same room. قال إن استطعت أن لا تريها شيئا. If you can, don't have anything from your outer show, even if you're amongst men. قلت يا رسول الله من كان أحدنا خاليا. What if somebody's by himself alone? قال فالله أحق أن يستحيا منه من الناس. Allah has more right that you be embarrassed from him than the people. Even when you're by yourself, ستر عورة هو أولى ولكن ليس بواجب. في حديث آخر هناك يا إخوة a man when he's all alone, the Prophet sallallahu alaihi wasallam said Allah has more rights that he's embarrassed from him than he's from the people. And even when you're alone, you should still cover your aura. هناك عورة بين الرجال رجل بالرجل، هناك عورة بين النساء مرأة إلى مرأة، وهناك حجاب بين الرجال والنساء، ثلاث حجب. وكلما نستوعب هذا في أذهاننا كنا يمكننا في تطبيقها، على تطبيقها. There's an aura between the men amongst themselves, and there's an aura between the women amongst themselves, and there's an aura for men and women. فقال النبي صلى الله عليه وسلم لا ينظر الرجل، وحديث مسلم عن أبي سعيد الخدري، لا ينظر الرجل إلى عورة الرجل، وعورة الرجل من السرة إلى الركبة، from his navel to his knees, between them. The سرة itself is not عورة, and the ركبة itself is not عورة, ولكن بينهما هو عورة. الركبتين نفسها ما هي عورة, والسرة نفسها ليس عورة. But between them, بينهما هو عورة. لا ينظر الرجل إلى عورة الرجل. A man is not to look at the aura of a man. ولا المرأة إلى عورة المرأة. And a woman is not to look at the aura of a woman. ولا يفدي الرجل إلى الرجل في ثوب واحد. أي لا يكونان تحت لفاف واحد. يباشر بعضهم بعضا في ثوب واحد. لا يجوز هذا. They cannot be undressed under the same sheet, under the same cloth. منعه شرعنا. إسلام منع هذا. والمرأة ولا تفدي المرأة إلى المرأة في ثوب واحد. They cannot be undressed under one piece of clothing. لا يجوز. هذا كلها لا يجوز. حتى في الصغار جعل الله سبحانه وتعالى عورة وحجاب, وحجاب هو فاصل بين الرجال والنساء, أو فاصل بين الرجال أنفسهم, أو فاصل بين النساء أنفسهم. قال النبي صلى الله عليه وسلم مروا صبيانكم بالصلاة إذا بلغوا سبعا. Command your kids, your children to pray if they reach 7 years old. وَضْرِبُوهُمْ عَلَيْهَا إِذَا بَلَغُوا عَشْرًا, and beat them for the salah if they reach 10 years old. Now they're 10 years old. When they're 10 years old,
The Prophet said, وَفَرِّقُوا بَيْنَهُمْ فِي الْمَضَاجِعِ. Separate between them in the bed. مَا يَنَا بَعْضُهُمْ بَعْضًا إِلَّا وَهُنَاكَ فَاصُلْ حِمَايَةً وَمَصُونَةً مِنَ اللَّمْسِ وَمِنَ النَّظَرِ. نعم في هذا السن عشر سنين. Protecting them from the eye and from touching. نعم. Whether it be with hands or whether it be with the body. هذا كلها من معاني الحجاب. نسأل الله سبحانه وتعالى الهداية والعافية. إنه ولي ذلك والقادر عليه. صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله لا مشكلة.